من به اتاق جراحی می‌درایم. به پسرتان گرده‌ام را می‌دهم، آرام شوید. برای حیات پسرتان حیات خودم را زیر خطر می‌گذارم. با یک شرط. من گرده‌ام را می‌دهم و شما اون حیاتی را می‌دهید که ما سالها آرزو می‌کردیم. یعنی این خیلی از جناب کمال جدا می شوید و تو جناب کمال با مادرم اویله دار می شوید و ما بعد 24 سال نهایت یک اویله می شویم. شرط همین، یا قبول کنید یا من در جنازه مرد با شما در یک صف می ایستم. چه خیلی که خواهید. تو چی کار میکنی؟ آیا میدونی چه ها میگویی؟ میدونم مادر جان، خاطر نشوید. زود به این سفسطات خاتمه گذار. با آنها بگوی که سخنهایم را فراموش کنید. زود این نیرنگ ها را به آخر رسان. مادر جان، من خوب میدونم که چی کار میکنم. اگر در اینجا کسی خواهد که مرد زنده ماند، شرطم را قبول میکند. تو صبر کن. تو مرا با حیات فرزندم تهدید میکنی. به چشمانم نگاه کرده حیات پسرم را سودا میکنی. من کسی را با چیزی تهدید نکردم خانم سوزن. تنها برای زنده ماندن پسرتان چیزی که لازم است همان را گفتم. زنده ماندن پسرتان نه به قرار من بلکه به قرار شما وابسته است. وقتی سخن درباره حیات مرد می رود و چنین قرار آمدن مشکل نیست جناب کمال؟ بیدار شو. بین من خواهر در همین جایم. چیچک در همین جاست. لطفاً اجازه دهید. جناب دکتر، این نتیجه تشخیص است. چیزی که تخمین کرده بودم در شوشش زرداب جمع شده است. زود آرابشه را گرفته بیارید. با دکتر عارف هم زنگ زنید. زود بیارید. خوب شده است. چی شد؟ در اینجا چی گپ است؟ بیبی جان چی شد؟ چرا کسی چیزی نمیگوید؟ قادر، ابلهی نکن. من مادرتم. تو چی طور از نام من با آنها این خیلی تهدید میکنی؟ مگر تو مادر خودت را نمیشناسی؟ تو چی نمیدونی؟ من چون این کار را قبول نمیکنم، راضی نمیشوم. مادر جان، اینقدر عذاب‌های کشیده‌تان بس نیست؟ این غروری به اساستان را یک سو گذارید. به حرمت خدا یک سو گذارید. قادر، تو هیچ گپ نزن. هر دوی شما برای چنین زندگی یگان بار از گریبان این مرد نگرفتید. یگان چیز طلب نکردید. لیکن او از ما همه چیز را طلب کرد. خاموش باشید گفت. در عدن نمانید گفت. از آنجا نبرایید گفت. در یک سال یک مرتبه آمده خبر میگیرم که باز چی میخواهید گفت. ولی حالا چشمانتان رو گشایید و بینید. شخصی که خواهش و آرزوی شما را باری نپرسیده است، حالا که محتاج است برای پسر یگانش از ما گرده طلب دارد. دید میگوید دید. گرده‌تان رو دید. چیکار دارید؟ مادر جان، مگر بس نیست؟ مگر شما خسته نشدید؟ چی باید شما در عین جوانی باید از شوهرتان جدا شوید؟ همین خیلی چی حسرت باید با اون جوانی لعنتی بر دروغ پدرم مرده است گوید؟ مادر جان، من اکنون مانده شدم، خسته شدم. بس است. بس باشد، برای تو بس است. چیزی که خواهی برای خودت خواهیش کن. مرا به این کار آمیخته نکن. من در این داد و گرفت نیستم. التماس یک طرف استید. بیبی جان چی شد؟ احوال یکم بد شد. آرام شو دخترم. دکترها هرچی لازم باشد کرده ایستادند. از شما خواهش میکنم اینجا را ترک کنید. با کار دکترها خلل نرسانید. التماس مالت آنها کارهایشان را انجام دهند. خواهش میکنم مرا فهمید. از اینجا باید روید. مرد در عدن همین نقشه را داشتی. تا آخرین لحظه همین را انتظار بودی. میخواستی ما را ناچار گذاری. با من آنگونه مناسبت نکن که گویا وحشی باشم. این پیشنهادی من برای همه‌مان منفعت آور است. میبینی که مرد زنده میماند و مادر و خواهرم باشند، آبرویشان را برقرار میکنند که برایشان دریغ میداشتی. ما به برقرار کردن چنین آبرو احتیاج نداریم. خودی
фикр мекунӣ ҳамин дуруст аст? ҳамин аст қаҳрамонӣ? ҳаёти киро ба кӣ медиҳӣ? ин ғайр аз шарманда кардани мо дигар ягон нафъи надорад. имрӯз рӯзи ҳисобу китоб аст ҳазрат. имрӯз рӯзи ҷазо. имрӯз рӯзест ки гузашта ислоҳ мешавад. солҳо аз қаҳру ғазаб дар дарунат зиндоне сохтӣ. ҳоло бошад дар даруни он худро зада зада пора мекунӣ. ҷавонӣ дар шӯъбаи эҳё бистарӣ шударо бо марг таҳдид мекунӣ. қодир, ту ин хел нестӣ. ин тавр накун. ман мисли ту сода буда наметавонам ҳазрат. ту дар олами афсонаҳо зиндагӣ мекунӣ. вале ман ҳам мисли ту азоб кашидаам. аммо ман нагузоштам ки ин азобҳо маро сангдил кунанд. ту ҳоло моро ба ҳаёти нав не, ба шармандагӣ ворид мекунӣ. ба шармандагӣ? ҳамин хел? ташаккур. вале барои ман як умр не, як бор шарм доштан беҳтар аст. бас кунед. вақти ҷанҷол нест. оиладориям бо камол аз дирӯз ба охир расидааст. ман намехоҳам ки баъд аз чунин расвогӣ бо камол оиладор бошам. лекин ту ҳаминро фаромӯш накун ки ин оиладорӣ бо хоҳиши ту ба охир нарасидааст, бо хоҳиши ман ба охир мерасад. дар айни ҳол ба ғайр аз мерд ба ман касе муҳим нест. вақт беҳуда нагузарад, бояд ба беморхона равем. ман ҳеҷ гумон намекардам ки гурдаи дуюмашам зуд аз кор мемонад. вақт хеле кам аст доктор. зуд трансплантатсия кардан дар кор. зуд бош камол. писарам, кай диди бо зури оила барпо шуда бошад? аз ин ба кӣ фоида аст? илтимос, ақлатро ба кор дарор ва коре кун ки зеби мо бошад. зеби мо? чист зеби мо, модар? хомӯш будан? ба монанди гунаҳгорон сарамонро хам кунем ва аз ҳама дур зиндагӣ кунем? ин ба мо мезебад, модарҷон. каме фикр кунед, ҳоло мо дар орзуи он ҳаёт мемонем. намебинед ки назди дари беморхона пур аз рӯзноманигорон аст. дер аст ё барвақт ҳама аз ин хабардор мешавад. пагоҳ дар рӯзномаҳо сурататон барояд чӣ кор мекунед, модар? бигӯед, чӣ кор мекунед? ба қафо баргашта метавонед?